السلام عليڪم محمد صديق مٽو ارباب اعليٰ موضوع ڊوم سوم سئو چوڻيون پارٽ نمبر ڇهون پهاڪا چوڻيون پارٽ نمبر ڇهون چيل سياڻن جا ٻول چيل ڏاهن جا ڪول محبت وارو ماڻهو ڀلو چي لسان ناڻو ڀلو ۽ جو تڪليف ڏئي لاٺئين ته ڄڻ ڏنئين ڪانه. دائيء را دن ڳجهو ڪونهي. جنهن جي عمر جي خبر هجي، ان جا ڏند کولي ڪونه ڏسبا. پوڙهو اٺ ٻه ڪنواٽ لهي. مرد ۽ گهوڙو ڪونه ٿيندو پوڙهو. رب رسي، مٽ کسي، هڻي ڪونه هٿيار. اهڙا ڏيز پار جنهن مان جوکو جيئي. الله خدا ڇاتي رسيو، ڪنهن کان گراهه کسيائين. الله خدا ڇاتي پرتو، ڪنهن کي گراهه کائڻ لاء ڏنائين. آه غريبي قهر خدائي. بجا ۽ بيجا ۾ ته فرق آهي. سچي پچي اڻ ڄاڻ تي ميار ئي ڪانهي. ٻرندڙ باهه کان پاسو ڪبو. ڏسي وائسي کڏ ۾ ڪونه ڪربو. لٺ به ته چٺ به. ڏاڍي جي لٺ کي ٻه مٺا. ٽارو وٺئي، چارئي دروازا کليا پيا اٿئي. ڄڻ ڪو پر متڙيو آهين. اهڙي دور ۾ به ساڌن سان ڇا ٿيندو؟ اهڙي دور ۾ ساڌن جو ڇا ٿيندو؟ نظر اهڙي جو اهل نظر. محبت جون ڳالهيون هجن، وفا جا ترانا هجن. 12 پيا وڄن يا 16، حسد ڪونه ڪبو. سوچ، سوچ، سوچڻ ۾ فرق آهي، سوچ، سوچ، سوچڻ جو فرق آهي. جتي به رهو خوش رهو، جتي به رهو خوش رهڻ جي ڪوشش ڪريو. هئا اڳئي گڏ، ٻڍڻ ۾ ٻه ٿيا. گهڻا تارا لڪي ويا. چوڏهين چنڊ جي رات، آسمان ۾ چنڊ ۽ ڪو ڪو تارو. چنڊ به ڪڏهن ٿورو، ڪڏهن گهڻو ٿو اڀري. تارا به ڪڏهن ٿورا، ڪڏهن گهڻا. تقريباً ٽي ڀيرا هر هڪ کي موقعو ملندو آهي. انتظار مٺڙو مٺڙو انتظار اف الله الله مان الله مان. مولا وسائي مينهن ڏڪوڙا ڇٽن. ڪم سڪيو ٿي وڃي. ڀيڄ مولا ڀيڄ، آئي ته روٽي، ٽري ته بلا. ڪڏهن ڪڏهن ڪن جي آئي، ڪن جي وي، ڪن جي وي، ڪن جي آئي، سک به ٿيندا آهن، والله اعلم بالصواب. جهڙو کير جي ڀريل وٽي ۾ گلاب جو گل پيو خوشبوء سان ئي. شل ڀلي وڻيس، مڙئي بهانا پيو ڳولي. ڪو نه ڪو سبب ته ٿيندو، رڳي رهنڊ لڳڻ. ڍڳي ٻانهن جو سوچي ڇڏي. ڪجهه ته اهڙا آهن جو نوڙيء مان ڄڻ نانگ بڻايو ڇڏين. نانگ جو. ڪاٽي ڪري گدري تي، تڏهن به گدرو. گدرو ڪريو ڪاٽيء تي، تڏهن به گدرو. سنڀال انسان ڪيترو آزاد آهي. مغرور پر ڪونه ڪبو. وڏائي الله رب العالمين جل جلاله جل شانه کي ٿي جوڳائي. اڇا وار اس ۾ ڪونه ٿيا آهن. ان ڏئي ڪونه پڙهيو آهي. وڻ تان يا ڀت تان ڪريو ته چڙهي ويندو، پر نظرن مان ڪريو ته مشڪل چڙهندو. جيسين وري اهڙو ايترو اعتبار، عزت، اعتماد بحال ٿئي. مشڪل تمام ننڍي آهي. الله الرحمان الرحيم تمام وڏو آهي الله. الله تمام وڏو آهي. مشڪل تمام ننڍي آهي. الله تمام رحمان رحيم وڏو آهي. ڪندو مشڪل آسان، سهنج سولايون ڪندو. آمين. اول ۾ الله ڀلو، مٺڙو نالو محمد رسول الله ڀلو، مهينو رمضان ڀلو، نازل ٿيو قرآن ڀلو، افضل ڏينهن جمعي جو ڀلو، مؤمن جو ايمان ڀلو، تڙيل تان شيطان ڀلو، نيڪن جو نگاهه ڀلو، وڏو پير ويساهه ڀلو، پير ڀلو ويساهه ڀلو. ڪڏهن ڪڏهن دلين تي درجا آهن، غور ڪريو، عقل کان ڪم وٺو. هڪڙي هٺ سان، هڪڙي هٺ سان تاڙي ڪونه وڄندي آهي. گهر ته گهرين، نه جان نه پهچان، مئين تيرا مهمان، نه جان نه پهچان، مئين تيرا مهمان، وري آڪڙ. ڏيڻ وارو هٺ، وٺڻ واري هٺ کان مٿي آهي. پنهنجا هوندا آهن خواب، جڏهن اهي پورا ٿين، سچ ثابت ٿين. صرف سبز باغ ڏيکارڻ مان فائدو ڪهڙو؟ خيالي پلاء پچائڻ مان ڍؤ ڪونه ٿيندو، پيٽ ڪونه ڀربو، ڍؤ ڪونه ٿيندو. پنهنجي به همت ڪبي. مسائل ته آهن پر وسائل هجن ته مسائل حل ٿي وڃن، مشڪل آسان. توڙي هلي ڊوڙ، توڙي هلي وک، لکين مان لک ذرو ضايع نه ٿئي. ڄڻ شش ۾ پنج ۾ پئجي ويو آهي. سکڻن آسرن دلاسن تي خوشيء ۾ جو واعدو ڪري ويٺو. ايتري دنيا ۾ ايتري خوشي آهي، اڄڪلهه ڳوليندي به نٿو ملي برونائيء ۾ ڪو به غريب. ٺلهيون اهڙيون سکڙيون ڳالهيون ڪرڻ سان ڪجهه ڪونه ورندو، ڪجهه ڪونه حاصل ٿيندو. ڪجهه ڪم ڪري ڏيکار، ڪجهه ڪم ڪري ڏيکارڻ سان ڪجهه ورندو، ڪجهه حاصل ٿيندو. بک بڇڙو ٽول، دنيا ۾ ته ڇا ڇا ڪرائي ٿي ماني، ضرورت ضرورت مطابق. دعا وسيلو آهي. اهڙو عمل آهي جو تقدير کي مات ڏئي سگهي ٿو. بهترين ڀلو ٿيندو نصيب. جن ڏني روڪ انهن کي ملي موٽ. جن ڪيون ڳالهيون انهن جون ڳالهيون ٿي پڙيون. تو واٽ مون سان، تون واٽ سان مون سان ڳالهائي ته تعريف ڪرين. تو واٽ منهن سان ڳالهائي تعريف ڪري منهنجي ڪنن کي خوش ڪيو. مون وري واٽ منهن سان انعام اڪرام جي ڳالهه ڳالهائي انعام اڪرام جي ڳالهائي تنهنجي ڪنن کي خوش ڪيو. بدلو ٿي ويو. سائين ڀلا ڀليء جو ڇيهه ڪونهي ڪو. ڏيڻ ۽ روئڻ هيئن هيٺ آهي. ڪنهن جي وس جي ڳالهه ڪانهي. ڏين به پيا، ڏرن به پيا. الله مان ڪيڏا قهاري هڻي هاڃا ڪري ڇڏيا اٿن. ڀٽونء جي ڪنهن سان به دشمني ڪانهي. ان جو ڪم ئي آهي ڏنگڻ. اون هون. اون هون. هڪ ڪنو آهي. اون هون. هڪ ڪنو آهي. متان ٻڌي نه وٺي. ايترا ته اهنج آهن جو ڪير کليو ٿو ڳالهائي، مسڪرايو ته ان مٿان ڄڻ گل نڇاور ڪجن. واهه سائين واهه، ٻهڪيو پيو ٻهڪي. خوشامدڙيا، خوشامد ڪرڻ جي به ڪا حد ٿيندي آهي. ڄڻ ڦٽن تي پيو لوڻ ٻرڪي. صفا ڪو ڏڏ مٽر آهين، ڀوڪ ڪونه آهيون، سڀ سمجهون ٿا، رڳي وقت اچڻ ڏي. حال هيڻا، ڄڻ سور ٻيڻا. ٿيندو هيڻن جو همراهه. ٽلي سکڻي دعا به ڄڻ پٽ برابر آهي. انهيء ڪري راز جي ڳالهه راز ۾ رهڻ ڏي. شوڪارن مٽان شوڪارا ڏيون پيا، اهڙي طرح حال سليون پيا. درياهه جي آر تي، گلن جي هار تي، ڪچي سٽ جي تار تي ڀروسو نه ڪجي. گهوڙي جي ٽنگ تي، ڀٽونء جي ڏنگ تي، زماني جي رنگ تي ڀروسو نه ڪجي. پرائي مال تي، ڀت جي ڍء تي ڀروسو نه ڪجي. واهه کي کاٽي ڀلي، ڏڍ کي ماٽي ڀلي. ڪاري ڪاري. ڪاري بادل گوڙ ڀلي، سياري لاء سوڙ ڀلي. صفا سڪ کان ڪچي ۾ ٻوڏ ڀلي. پاڻيء جي ته ڇولي ڀلي، ڪجل جي ڪاني ڀلي. پلي جي ته آني ڀلي، ٻار لاء آهي ناني ڀلي. ڏيهه سان ڏيٺ ڀلي، نيت صاف منزل آسان. عملن جو دارو مدار نيت تي آ. نيڪ نيتيء سان ڪرڻ ارادو ڀلو، پيار محبت سان ڪرڻ سلوڪ ڀلو.